بنگیج گوں اللہ ءِ پاکیں ناما کہ پہکیں ہستی اڈ کنوک و ساچوک انت۔ سلام پہ شما گندوکانی پایگاہ اطلاع رسانی میارجل۔ اداں زیستگاہ خرس سیاہیں روستای داروکان ءِ توابع بخش مرکزی شہرستان نیکشہر ما آتکگیں تا در مورد مشکلات اے روستا گزارش بگریں۔ گوں ما ہور و ہمراہ بئے۔ دارکان 35 کیلومتری شہرستان نیکشہر واقع بیتہ با 1500 نفر جمعیت۔ مارا مشکل باز ہست، مشکل ناکوگ اشارہ کتن، وقتاً تنگیں۔ مارا اصلی ترین مشکل ہستیں کہ مشکل چمنیں کہ ما 180 میلیون تومن، 190 میلیون تومن ہزینہ کتہ چہ دہیاریا، تمام مراحل ما انجام داتگن، نماینده مارا قول داتہ زمین چمن رو دیں، اگہ کہ نداتگی انشاءاللہ کہ ما امیدواریں۔ مارا بعد مشکل دبیرستان دخترانہ ہستے۔ مئے جنین چوک روان نیکشہر ہابگاہ ها گرفتارن، سرویس نیه، ہابگاہ نیه۔ اولاً گوشن ہابگاہ نیه، دوم اذیتن، پشم جمعه یه دیم بے سرویسی ها، بے یک بنزینی، بنزین گرانی، کرایه ها۔ مئے مسترین مسئلہ مثلاً آپ ہے۔ پچے کہ مثلاً اللہ تعالی گوشی مثلاً ہر چیز من چہ آپا پیدا کتا، ہر جاندر چہ آپا پیدا بیتا۔ اگہ آپ نبی، ہچ نبی۔ مردم بے نان ہم ارسا، مثلاً درسی تاکی ہوا۔ آپ دی چہ ورگا ورد وراکا ہوا، ولی مثلاً کہ بے آپ بہ ہچ پیم نبی۔ آپ نعم البدل نیست۔ دا آپ ہست زندگی ہست، آپ نیست زندگی نی۔ انی ما ہم آپا یک کم کہ ما مشکلہ کپتگیں۔ روستا روچ پہ روچ مثلاً مزن بیان ہے، لوگ گیش بیان ہے، جمعیت گیش بیان ہے۔ او آپ نظام ہما پیسریگی نے، شبکہ ہما پیسریگی نے، کارس ہما پیسریگی نے۔ انی تقریباً کہ مثلاً اگر ما گوشیں مثلاً مارا یک چاتے، اگر یک جاہے کہ مثلاً ہنچیں جاہے جتے کہ مثلاً آپی چیزی کار کسے بیتے ہیں، او پدا یک منبع یک مثلاً آپ جمع کنگ بیتے، پدا ہمیں مسئلہ حل بی۔ تیم روستای ما خوشبختانه هر چند سال در سطح شهرستان نیکشهر در جام رمضان و در جام‌های دیگه دهه فجر را بوره و زیرساخت‌های انجام بیته دا برای چمن ما را مسئولین درخواست هستیم که هر چه سریعتر چمن به روستای ما بدهند. بسم الله الرحمن الرحیم. ما جوانان روستای دارکانه. ما زیرساخت 3 ماه آماده ایں، ولی فعلا هیچ خبری نیه پہ چمن۔ ما تعداد ورزشکاران 40 تا 50 نفره۔ ہمانطور کہ مئے کماش ءَ گوشت کہ مئے پت ءَ تو واجہ دہیار آقای حسین پروین ءَ ہم گوشت، مشکلات بیان کتہ۔ مارا علاوہ بر اشاں، مارا کہ مارا نہ روستای ہمجوار ہستیں، مارا مرکز بہداشتی ہم ساختمان پہ ما بستہ آمادہ کتہ داتگش، بلے مارا یک دکتر کمبودی ہستیں۔ دکتر کمبود کہ مارا دکتری بدیں کہ زمان کہ بارندگی بی، ادارہ ما کور مئے مسیر ہستیں، رودخانہ ہستیں کہ ما نتونیں وتا بہ نیکشہر برسینیں۔ و اتفاق کپتہ پیسر رندا ہاں کہ مئے یک مریض آتکہ چہ مکی کہ طبیعہ برسیت بہ نیکشہر قبل تا مسیرا فوت کو تمام کوچے مارا مرکز بہداشتی نی، مارا دکتر نیست شہریں۔ اما جادہ ہم مشکل ہستیں، پچے کہ ما کوہ نشین ایں و مئے راہ پہ کوراں، کور کشاں، کوران لاپا ہنچکا۔ و انی ما تقریباً کہ ما کورا چودہ کہ نیشتر سرگے، نیشتر تقریباً چودہ کہ ما فاصلہ 35 کیلومتر ایں۔ اے 35 کیلومتر دودا کہ مرنے، اگر یہ مئے کورا مئے کشی کنه، سه گوزی ہستے۔ یکی کہ خود مئے دارکان کہ پادش دپی کنه، یکی وسط کہ مثلاً یک ملکی ہستے، مثلاً ڈنسری کنه، ہمودا یک گوزی، یکی مئے کشی کہ مثلاً چشینه کہ وتی کورنو کہ مئے کور را ہوار بی۔ انی ایشی کہ ودا ودا کہ ہور کہ بی، آپ کہ بی، گڑا مشکل حتی کہ مئے مریض ہنچو بیتگاں، چہ دنیا شتگاں، پچے کہ راہ نبیتا، کارسے نبیتا، خانہ بہداشت، خانہ بہداشت ما زانے کہ مثلاً انی دولت کار کسے انگو یک کم چشنے، بلے ہمیں دوا درمان ہے، بگر بدار ہے، و ہمشہ یک کم کہ مشکل ہے، مار رہے ودا اگر مریضی یا کارسے چیز کر رہے، مرا سرمایہ ورے، بلے گوشی نیستیں، درمان نیه، کار کسے نیه، گوشی مارا ندے، نداشتار کائیں۔ بلے بلے ایشاں یک کم کہ بلے یہ چیز چنترا، بلے مسئلہ گشتن گشتن میں آپ راہ ہیں۔ ہمیں دونوں کا اگہ یہ چیز ببا، آیاں کا مردم ماری، فہمتے نا؟